ٺٽي وارن کي موالي جو سلام. بابا هيء محترمه سيٺياڻي سر ڏيندي سر نه ڏيندي پر هن کي خبر نه. کائينداسين. پاڻ ٿو پيو پني لهين ٿو پيو ڪتي جي ڏر ۾ مان کي بنگلو ٺهرائي ڏيندو. ٻي ڳالهه اسان ڪر. سکي آهيون تون هروڀرو ٿي پشري ڪرين. ها تون ٻي ڳالهه ڪر. موٽر سائيڪل وٺي ڏيندوسانء گدي ڪونه هوندس. سائيڪل اٿئي جو تون مونکي موٽر سائيڪل وٺي ڏيندين. الله گنج ڏنو آ وڏو امير ماڻهو آ پئسا ڏاند به ڪونه ٿا کائن. هوندئي ته کائيندا نه. ها اها ڳالهه آهي مال هجي ته کائن نه پر هاڻي سيٺياڻي هڪڙي ڳالهه ٻڌ. چيو. وقت گذري ويو اٿئي. ها. عمر وڌي وئي اٿئي. عمر وڌي تنهنجي. مان ڪلهوڪو ٻار هن ٻوڏ وڏيء ۾ ننڍڙي هيترڙي هيس جو هيئن مان گهمان پئي. مار. ها ڇو؟ تنهنجي به عمر وڏي جي ٿي تون ٿئي پئي. اڃا ننڍڙي آهين ته مان ته رات ڄائو هان. ڪيان. ڀلا ائين. ٽيڙيء تي ناهو ڏيانء. نڀاڳا، وڏو ٿيندين ته ڪهڙا تون مان کي پٽڪا ٻڌرائيندين. تنهن کان موهه چڱو آ. پٽڪو مرد کي ٻڌرائبو آ، مائيء کي نه. اهو چئبو آ، ائين چئبو آ. ها، ڇو نه چئبو آ؟ ڪي ڪي مايون مردانگيء واريون هونديون اٿئي ڄٽ. پوء اهي مايون هجن نه، تون ته ماء هئين ماء. ماء آهيان، جڏهن ماء ٿيس تڏهن مٺي ٿيس ته ماء ٿيس نه. ها، ماء به مٺو، ماء به مٺي. ها. پر هي وري هو مائو ٿا چون جيڪو کائيندا آهن. اهو نه بابا اهو مائو الڳ آ. هنن کي چانهه ۾ کنڊ ئي ڪانه ملندي آ پوء سڪڻا نه هوندا ته ڇا هوندو. ها. ڀلا توهان کنڊ ڪونه کائيندا آهيو نه. لاچار ئي ڪونهي ڪو. مهانگي مهانگي سر ڪير وٺندو. بابل سائين هڪڙو شعر ٻڌايانو ٿو. ها ٻڌاء. ڀلو شعر اٿو. کنڊ به ڪونهي، پتي به ڪونهي، جيئن کپي وئي آ ته وري وتي به ڪونهي. مرچ مصالحا به کٽي ويا هن اٽي گيهه جي وٽي به ڪونهي. وڳو به هڪڙو ڌوئي ٿو پايان، پير ۾ جاني جتي به ڪونهي. ماڻهن کي ٿو چوان مان مال وند هان، هونء ته در تي ڪتي به ڪونهي. زال به نڀاڳي اهڙي پرڻيو هان، ٽيون ڏينهن ستي آ اڃا اٿي به ڪونهي. اها وري نه نه اها چئي ٿي کنڊ پتي وٺي آ ته چانهه ٺاهيون ڇو ته اسان جي هن ملڪ ۾ چانهه ۽ چاهه هر ماڻهو کي وڻندو آ هر ماڻهو عشق ڪيو مواليء به عشق ڪيو محنت ڪري هر ماڻهو عشق ڪيو ڀلي ڪيو باقي پر موالي تو وارو عشق ڌوڙ پاتئي. ها ها سڙ سڙ ٻچي سڙ تنهنجو ها ڏوهه ڳالهه نه ٻڌ نه. پاڻ کي نه ٿو مليس ته مان به ائين گذاريان نه بابا ڳالهه ٻڌ عشق ۾ مون کي هڪڙي ڪراڙي ملي ها. مون شادي به ڪئي ها. شاديء کان پوء جڏهن مان دعائون پيو گهريان مولا پهريون پٽ ڄمي مائي چوي نه پهرين ڌيء ڄمي ڌيء رحمت آ. ٻئي ڪاوڙجي پياسين هن جو ٻوٿ هوڏي منهنجو ٻوٿ هوڏي. هن دعائون گهريون ڌيء جون مون گهريون پٽ جون. دعائون وڃي آسمان ۾ ٽڪريون ڄائو وري کدڙو. مبارڪ اٿئي مبارڪ نه منهنجي هيڏانهن طرفان جا انهن سڀني جي طرفان نه مبارڪ هوڏانهن اٿئي. جا. انهي جي ڪري جڏهن به دعا گهرو ته گڏجي گهرو. اڪيلي دعا ۾ کدڙا ٿا ڄمن. مهرباني ڪيو دعائون جڏهن به گهرو ته گڏ تون به مون سان گڏجي دعا گهر ته تون مون کي هاڻي سر به ڏي سر به ڏي. ٻليء کي خواب ۾ ڇڇڙو اڙي چيو مين ته سيٺياڻي سر ڏيندي سر نه ڏيندي. خيران جي سر ڏي خير هجي جي گهڻو گهڻو ڪئي نه هتان وٺي هيئن اڇليندي سائين خلق کان پريان وڃي ڪرندي. پر ٻليء جي خواب ۾ ڇيڇڙا ٻلي ڪهڙي آ ڇيڇڙو ڪهڙو آ پهرين اهو ته ٻڌاء. آ ٻلي. ٻلي ايڏهين آ. ته ذاڪر. ذاڪر ٻلي آ ته ڇيڇڙو تون ئي. تون. جيء.